مول چون گس کور مے تذکیرس حوال واسے بوجو کت تو یہ تس گس نہ تھون پر موج چھ ونن کور مے ریشمالس حوال چھنا ونن مام چھ ونن گس کور مے سکھی زانو دینس حوال یہ چھ واپس پیارن نیچو دپن چھس نہ فی امان اللہ چون سکھی زانو دین تہ ربس حوال پیغمبر صلی اللہ علیہ وسلم یل کورن اس رخصت کرن کیا اس ونن فی امان اللہ کہیں نہ حفاظت کرن اور کسندس حفاظت اندر نہ میانی زندگی پناہ صرف حفاظت کرن اور ذات پاک حضرت گو ماس اختلاف گو پپ اختلاف گو مالس اختلاف یہ کیا نیچوا یہ ونن بدلی بولا دپن چھس پر تقدیم گری کڑس نیبر اگر نہ باز یہ نیچو چھس دپن نہ ون پڑ قربان جانورس دعا ان صلاتی ونسکی ومحیایا ومماتی للہ رب لا شریک له وبذلک امرت وانا من المسلمین ون پڑ ابا جانا دبیاس میون زندہ روزن میون مرن کنسن خاطر لا شریک له معنی زندگی میں جن کہن شریک بس معنی زندگی کنٹرول کرن اول ذات پاک حضرت اللہ میں جن کہن مارن اول سوائے ذات پاک حضرت اللہ جل جلالہ جل شانہ لا شریک حضرت اللہ جل شانہ جل ذکرہ